رب ڪريم جي ذات بابرڪات فرمايو آ، مال توهان جو فاني آ، اوهان دنيا مان ويندؤ، اوهان جا پٽ توهان جي بنگلي تي قبضو ڪندا، ڪار تي قبضو ڪندا، زمين تي قبضو ڪندا، گهڙي توهان جي لاهيندا، ڪپڙا توهان جا لاهيندا، جسم جون استعمال واريون شيون توهان سان گڏ ڪونه به دفن ڪندا، اوهان جي هر شيء اتي رهجي ويندي، فاني ڙي فاني. دنيا دم نه هڪڙو، لٽيندئي لوڙهه لتن سان، جوڙيندئي جاني. اها ڪوڏر ۽ ڪاني، آهي سر سڀ ڪنهن جي مٿان. مون پڄاڻا ميت جي، تڪڙ ڪن تمام. کڻ کڻ وائي وات ۾، منزل ڪن مقام. لطف ساڻ لطيف چوي، لٽا ڪن ليلام. هاڻي موٽ محمد ڄامد، امت تنهنجي آسري. ڪا شيء هلندي ابا؟ ڳالهايو. مون واري ڪار، مون وارو بنگلو، مون واري زمين، مون وارو گهر، منهنجي اولاد، منهنجا ٻچا، منهنجي گهر واري، ڪو به ساٿي سنگتي گڏجي ڪونه هلندو. جيڪڏهن هلندو ته هڪ انسان جو عقيدو، ايمان ۽ عمل هلندو. جيڪڏهن ڪو قبر ۾ ملندو ته محمد عربي ملندو. سرڪار فرمايو آ، مٽ، ڀائر، عزيز، دوست، پٽ ڇڏي ويندئي، ڪاري ڪلر ۾ سمهاري ويندئي، پورڻ کان پوء 5 منٽ به ڪونه بيهندا، بابا هلو، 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 قبر سولي ٿي وئي، هاڻي هلو. سائين فرمائن ٿا، مائٽ پٺي ڪونه ڏيندا، قبر وارا پوري توکي پٺيرا مس ٿيندا، الله جا ملائڪ پوء پڇڻ ايندا، مان محمد اڳ ۾ قبر ۾ ايندس. ملائڪن کان رسول الله اڳ ۾ ايندو. هر هڪ وٽ، مؤمن وٽ، منافق وٽ، نيڪ وٽ، گنهگار وٽ، هر هڪ وٽ ايندا ۽ جنهن به چيو هوندو لا اله الا الله محمد رسول الله، ڪيٽيگريون آهن، ڪلمو ته ڀريوسي پر پوء درجا آهن، طبقا آهن، هر هڪ وٽ ايندو ۽ ملائڪ پڇندا رب ڪهڙو ٿي؟ نبي ڪهڙو ٿي؟ دين ڪهڙو ٿي؟ ڀلين تون چئو ته رب الله آ، ڀلين تون چئو ته نبي منهنجو رسول الله آ، ڀلين تون چئو ته منهنجو دين اسلام آ، پر ملائڪ پوء به جنت جو در ڪونه کولي ڏيندئي. پڇاڙي سوال ڪندا، ما ڪنت تقول في حق هذا الرجل، سامهون نهار، جيڪا نوراني صورت آ، جيڪو ٻنهي جهانن جو سردار آ، ان محبوب محمد ڪريم جي لاء دنيا ۾ ڇا چوندو هئين؟ دنيا ۾ تنهنجو ڪهڙو عقيدو هو؟ نهار ته ان رسول الله جي باري ۾ ڇا ٿو چوين؟ دنيا ۾ چوندو ته مان ته چوندو هوس ته ماڻڪ مٽ سندوم، اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب جي ڇڏي نه ويندوم، پوء ساريون سڏ ڪندوم، منهنجو ڪوهيارل ڪيچ ڌڻي.